میں اپݨے تمام لاکھا برادری دا مشکور ہاں، اڄ جمن شاہ تے تشریف گھن آئن اور چند نوجوان جیڑھے یعنی کہ اڄ اتھاں کے آئن، ساکوں آگاہی ݙتی ہے آوݨ والے پروگرام دے اتے۔ جیڑھے ٹائم تمام لاکھا برادری ول کٹھی تھیسی انشاءاللہ 24 تاریخ کوں، اور میں اپݨے پورے جمن شاہ آلیں دی طرفوں یقین دہانی ݙیوینداں، انشاءاللہ اساں ہر فورم دے اتے نال ہوسوں انشاءاللہ۔ تے انشاءاللہ جی، جی، بالکل جی۔ ٹھیک ہے، بہتر ہے۔ دوستو، بھراوو، بزرگو، نوجوانو، الحمدللہ تہاݙی مہربانی ہے کہ تساں میکوں ٹائم ݙتے، اور خاص طور تے میں مشکور ہاں احسان بھائی دا کہ الحمدللہ انہیں پوری برادری کوں ہک کٹھا کرݨ دا سوچے، اور انہیں دا بڑا خوبصورت ہک جیڑھا منشور ہے، او ہے کہ جتنا وی لاکھا برادری دے اندر مستحق لوگ ہن، جیڑھے کہ کہیں کوں آکھ وی نہیں سڳدے، ہک تاں سب توں پہلے انہیں دی فنانشلی امداد اور انہیں دے نال تعاون دا ہک انہاں ٻیڑا اٹھائے۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ انہاں نے ݙسے کہ 1000 ووٹ ہیں وقت کوٹ مٹھݨ دے اندر لاکھا برادری دا، لیکن ہݨ توں پہلے ہر بندہ علیحدہ علیحدہ اپݨی اپݨی جگہ تے ہا، جنہیں کوں ایں چیز دا احساس کائنا ہا کہ اساں کتنا وݙی پاور ہوں، کتنا وݙی طاقت ہے اساݙی۔ اساݙے نوجوان ٻچے تقریباً 90% جیڑھے ہن ہیں وقت بے روزگار ہن۔ اگر کوئی 10% روزگار دے وچ آ وی ڳئن، کہیں ملازمت دے وچ آ وی ڳئن، تو او وی ہنیں دی اپݨی کاوش یا ہنیں اپݨی کوئی ہتھ پیر مار کے اپݨی کوشش نال فرداً فرداً، نہ کہ اجتماعی کتھیں کہیں سیاستدان یا کہیں بندے نے انہاں دے نال کوئی تعاون کر کے کہیں خاندان کوں اوبلائج کیتا ہووے، کہیں کوں اڳی تے گھن تے آئے ہوون۔ تے الحمدللہ میں انہیں دی ایں کاوش تے، ایں کوشش تے انہیں دے نال مکمل تعاون، بلکہ جتنا اساݙے بھائی دوست اے ایریا جمن شاہ دا ہے، انشاءاللہ تعالیٰ تقریباً اتھاں اساݙا 50، 60 گھر ہے کہ جیڑھا اساݙے نال مکمل کھڑے تھیا، اساݙے کنوں بالکل ہر قسم دی انہیں دے اتے اساکوں حجت ہے، او ساݙے کنوں کائنی پرے۔ اساں سیاسی طور تے وی، اساں اجتماعی طور تے وی، اساں ہک برادری دے حساب نال وی اپݨے ہمسائے کوں وی نال گھن تے ٹرسوں اور اپݨے ہی برادری کوں وی، انہیں نوجوان ٻچیں کوں نال گھن تے ٹرسوں۔ انشاءاللہ تعالیٰ جیڑھے فورم تے اساکوں آکھسن، اساں انہاں نال بھرپور تعاون کریسوں۔ میں انہاں مشکور ہاں سارے بھائیاں دا کہ انہاں اتھاں آ کے اساݙی عزت افزائی کیتی ہے۔ وما علینا الا البلاغ۔